ازعجتني عند الناس. تستاهل، كنت تطرحني في البيت. تدرين ان سعد بن جدلان قال ما يستريح الادمي حتى يعيش بواقعية، لا رضيت بواقعيك صح كل عنك راضي. اما انك بنت الديرة تتبلغين الجبال طورا وتتشقين الارض، هذه مشكلة. انا يوم اني رحت لدباك، أيوه. الناس كلهم والله في بنت تشبه لك، مدري ايش مدري ايش، والله انهم كلهن عيونهن علي. والله؟ اي والله. طيب يمكن ما اعرف انك. ما عرفني من الجمال. وش هو الجمال هذا اللي انت واثقة مني؟ انا ما اشوف جمال يعني. ما تشوف ايش؟ قصدي ما في يعني شيء ملفت يعني، عادي. لا ما في عادي. تراك تصنفين من الوسط وجاي. ايش؟ اي نعم، يعني جمال top top؟ لا. top top. لا. صدق نفسك في كل حول. يا ولد. ما عاد ترجين احد، ليش؟ بنات الديرة وين؟ جزعة ونوير. بنات الديرة. نسيتهن؟ نسيتهن. العشرة وخوياتك؟ هي يوم إن كانين في الديرة، يوم اني كنت في المدرسة كانوا يجيبني في الفصل يسحبني من عند رجليني. ليش؟ وين عايش انا؟ ليش؟ ما ادري عنني، يقول لي شوفوا بنت تقدرين تقولين ممكن تدينا ابغى صديقتي، ما بتسحبيني. رحت مسح البلاط. يعني من الميانة علاتس، يعني سحب النت. هالحين يعني تبغين باسلوب، انت شوي وتحطين لك مديرة اعمال. مديرة اعمال وغصب. الحين مدرسة خاصة في البيت. ايه. بنت تغيرت. وطحتي في مدرسة خاصة خصوصية. عادي. طيب. يعني حياتك تغيرت بعد الشهر. حياتي تغيرت يوم اني جيت في الطايف عن كل حاجة. طيب وش احسن، حياتك في الديرة ولا في الطايف؟ اثنين. لا اختاري واحدة. هنا. في الطايف يعني. ايه. والديرة ليش؟ ازعجتني عند الناس. تستاهل، كنت تطرحني في البيت.